خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرىدا ئوقۇتقۇچى بولۇپ ئىشلەۋاتقاندا، ئۇ يەردە يولغا قويۇلۇۋاتقان باستۇرۇش ۋە زۇلۇملارغا بەرداشلىق بېرەلمەي، 2018-يىلى قازاقىستانغا كېلىپ پاناھلىق تىلىگەن قازاق سايرانگۈل ساۋۇت قىزى يىغىۋېلىش لاگېرلىرىدا شاھىت بولغانلىرىنى CNN مۇخبىرلىرىغا ئاشكارىلىدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سانى كۈنسايىن كۆپىيىۋاتقان ۋە پۈتكۈل رايون مىقياسىنى قاپلىغان جازا لاگېرلىرىنىڭ بىرىدە خىزمەت قىلغان سايرانگۈل تېخىمۇ كۆپ تەپسىلاتلارنى ئاشكارىلاشقا ۋەدە بەردى. سايرانگۈل خىتاي تەربىيەلەش مەركەزلىرى دەپ ئاتىغان بۇ لاگېرلارنىڭ تۈرمىدىن ھېچبىر پەرقى يوقلۇقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: لاگېرلاردا تۇتۇلۇۋاتقان كىشىلەرنىڭ ھەممىسى گۇناھسىز ۋە مەسۇم كىشىلەردۇر. مەن ئۇلارنىڭ ھېچقانداق جىنايىتى يوقلۇقىنى بىلىمەن. ئۆزىگە قىلىنىۋاتقان بېسىم ۋە زۇلۇمدىن ئازابلىنىۋاتقان بۇ كىشىلەرگە ھېچ ئىش قىلىپ بېرەلمىدىم. ئۇلارنىڭ يېنىدا تۇرۇشقا تاقەت قىلالمىدىم ۋە بۇ سەۋەبتىن ئۇ يەردىكى ئىشلارنى دۇنياغا ئاڭلىتىشنى قارار قىلدىم ۋە بىر ئاماللارنى قىلىپ قازاقىستانغا قېچىپ چىقتىم، دېدى. گۇماندارلارنىڭ خىتايغا قايتۇرۇلۇشىغا دائىر قانۇن لايىھەسى خوڭكوڭ پارلامېنتىنى تەۋرەتتى. خوڭكوڭ پارلامېنتىدا گۇماندارلارنىڭ سوتلىنىش ئۈچۈن خىتايغا قايتۇرۇلۇشىغا رۇخسەت قىلىدىغان بىر قانۇن ئۆزگەرتىش مۇنازىرىسى جەريانىدا ۋەقە چىقتى. BBCنىڭ خەۋەر قىلىشىچە، پارلامېنتتا قانۇن ئۆزگەرتىشكە قارشى تۇرغان پارلامېنت ئەزالىرى بىلەن ئۆزگەرتىشنى قوللىغۇچىلار ئارىسىدا چىققان جېدەلدە نۇرغۇن كىشى يارىلانغان بولۇپ، بىر كىشى دوختۇرخانىغا ئاپىرىلغان. خوڭكوڭ 1898-يىلى ئىمزالانغان بىر ئىجارە توختامى بىلەن ئەنگلىيەگە ئۇزۇن مۇددەتلىك بېرىۋېتىلگەن بولۇپ، 1997-يىلى خىتايغا ئۆتكۈزۈپ بېرىلگەن. ئورتاق خىتابنامە ئىمزالاش ئارقىلىق خوڭكوڭغا 2047-يىلغىچە خىتايغا پەقەت دىپلوماتىيە ۋە مۇداپىئە قاتارلىق جەھەتلەردە تەۋە بولۇشتەك بىر دۆلەت ئىككى خىل تۈزۈم سىياسىتى ئارقىلىق مەمۇرىي مۇستەقىللىقنى ۋە تۈزۈلمىسىنى قوغداش ھوقۇقى بېرىلگەن. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ بۇيرۇقى بىلەن جۈمە كۈنىدىن باشلاپ 200 مىليارد دوللار قىممىتىدىكى خىتاي مەھسۇلاتلىرىغا تاموژنا بېجى قوشۇلغاندىن كېيىنمۇ، ئىككى دۆلەت ئارىسىدىكى مۇزاكىرىلەر داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، ترامپ ئاممىۋى تاراتقۇلار ئارقىلىق خىتايغا تەھدىت سالدى. ترامپ ئامېرىكا ۋە خىتاي ئارىسىدىكى سودا سۆھبەتلىرىنىڭ قۇرۇلۇش خاراكتېرلىك ئىكەنلىكىنى تەكىتلەپ، ئۆتكەن ئىككى كۈندە ئىككى دۆلەتنىڭ سودا مۇناسىۋەتلىرى ھەققىدە سەمىمىي ۋە قۇرۇلۇش خاراكتېرلىك مۇزاكىرىلەر بولدى. شى جىنپىڭ بىلەن ئارىمىزدىكى مۇناسىۋەت خېلىلا كۈچلۈك. كەلگۈسى ھەققىدە سۆزلەر داۋاملىشىۋاتىدۇ. ئامېرىكا كەلگۈسىدىكى مۇزاكىرىلەر دائىرىسىدە ئېمبارگولارنى ئەمەلدىن قالدۇرۇشى مۇمكىن. بەلكىم ھېچ قالدۇرماسلىقىمۇ مۇمكىن، دېدى. لىۋىيەدە خەلقئارادا ئېتىراپ قىلىنغان دۆلەت ئىتتىپاق ھۆكۈمىتى بىلەن خەلىپە خافتار قىسىملىرى ئارىسىدىكى توقۇنۇشلار ئىككى كۈن توختىغاندىن كېيىن، پايتەخت ترابلۇسنىڭ جەنۇبىدا يەنە توقۇنۇشلار باشلىدى. يەرلىك مەنبەلەرنىڭ مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، ئىككى تەرەپ ئارىسىدا ترابلۇسنىڭ جەنۇبىدىكى ئەل ئەزىزىيە رايونىدىكى كونا خەلقئارا ئايرودرومىدا جىددىي توقۇنۇشلار يۈز بەرگەن. ئىستانبۇلدىكى سەئۇدى ئەرەبىستان كونسۇلخانىسىدا ئۆلتۈرۈلگەن مۇخبىر جامال قاشۇقچى دېلوسىدىن كېيىن، سەئۇدى ئەرەبىستان سۈكۈتىنى داۋاملاشتۇرۇۋاتقان ئىدى. سەئۇدى ئەرەبىستان ۋەلىئەھدى مۇھەممەد بىن سالماننىڭ ئۆكتىچىلەرگە قارىتا ئىزدەش ھەرىكىتى ئېلىپ بېرىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. خاشقچىنىڭ ئۈچ يېقىنى ھەققىدە دوكلات تەييارلىغان مەركىزىي ئاخبارات ئىدارىسى ئۇلارنى «رىياد سىلەرنى كۆزىتىۋاتىدۇ، ھاياتىڭلار خەۋپتە» دەپ ئاگاھلاندۇردى.